شما ہستے وتی ہما لیول ءَ کم کار بندے۔ تو غلامی قوم ءَ دگہ چے کت کن؟ بجلی نیست، اڑے گروک نیست، بلوچی گروک۔ دروت و دراہ باتے گلیں چاروکاں۔ من شمے کستر زیمر بلوچ، شما چارگا ایٹس بلوچی زیمل آفیشل چینل ءَ۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں واجہ مبارک قاضی ءِ وائس و مولانا ہدایت الرحمان ءِ فیس بک پوسٹ ءِ بارہ۔ بلوچستان حق دو تحریک ءِ سروک واجہ مولانا ہدایت الرحمان ءَ فیس بک ءَ یک پوسٹے کتگ و گوشتگ کہ مرچی سے روچ بیت کہ گوادر ءَ شیر و بینگ ءِ جو تاچینگ ءِ گپ بوگا انت کہ چائی وجہ چہ یک کسانی ٹولی ہم مطمئن انت، بلے مرچی پوریں ضلع گوادر ءَ تہاری ءَ مانشانتگ۔ ضلع گوادر ءِ ہر کار ءِ کریڈٹ زوروک جواب بہ دینت کہ بجلی ءِ نہ بوگ ءِ کریڈٹ ءَ کئے وتی کوپگاں زوری؟ و دومی نیمگا واجہ مبارک قاضی ءَ یک وائسے شنگ کتگ کہ واجہ ہدا مارا وت یک شادیں زبانے داتگ۔ باید ہمیش انت کہ لبز بجلی ءِ جاگہ ءَ ما لبز گروک کارمرز بکناں، گڑا اے بہتر و شرتر انت۔ آ وتی وائس ءِ توکا دگہ چی گوشی، بیا اشکنیں، بلے آئی چی پیسر چینل ءَ سبسکرائب، ویڈیو لائک و شیئر بکنے۔ اللہ ءِ میارے۔ سیمی روچ ایں، انگہ ہم مئے گورا شے نیست ایں، گروک۔ ما اے الیکٹرک واسطہ لفظ گروک من گوشتگ کہ شما چہ بجلی نیست ایں۔ بہتر ہمیشی بلوچی نام بیتی، اگر شما بچارے اردو زبان ءَ آ کہ گروکیں آسمانی، ایر بجلی گوشاں۔ اور ہمیں کہ الیکٹریسٹی ایں، اشی را ہم بجلی گوشاں۔ فارسی زبان ءَ ہم آسمانی بجلی ءَ را برق گوشاں۔ یعنی گروک ءَ را۔ و زمین ءَ را ہم برق گوشاں۔ عربی ءَ ہم برز ءَ کہربا ایں و جہل ءَ ہم کہربا ایں۔ بلوچ ءَ را الکاپیں گروکے است ایں، آئی ءَ کارمرد نہ کن۔ اور یقین شما بکنے کہ دوئیں، آدگہ دوئیناں چہ یعنی فارسی ءِ برق ءَ چہ، اردو ءِ بجلی ءَ چہ، بلوچی ءِ گروک لبز ءَ غور بکنئے، زیادہ مضبوط اور زیادہ استیں اسٹینڈرڈ، چینے، لبزے۔ ویلیوڈ ایں۔ چیئے گروک آ کہ گروک باز ایں۔ آخر اشی نام بلوچ ءَ گروک چیا کتا ہے، تی بجلی ایں، لائٹر ایں۔ ای پورا استے، ای دنیا ءِ ہما کہ بلاہ بلاہیں زبانانی استے، مزن مزنیں لبزاں، انچو مات، پت، جن، جنین۔ چونکہ بلوچی یک کوہنیں زبانے، یک قدیمی استیں روایتاں گوں پیداک ایں، آئی توکا بازیں چیزانی جینڈرز معلوم باں، انچو کہ پسے، توشتریں یا گتاچیں، اشتریں، جڑیں، اریں، کواٹیں، چیئیں، لیڑیں۔ دگہ باز کن، ٹابے، پراپے وغیرہ وغیرہ، اردو مردو آئی نیستاں جا۔ بگوشے مثال ءَ برا۔ مئے گورا وہ 4-5 ہزار لبز اشکا مائی گوں مچانی واسطہ پیدا بی۔ کوشش بکنے وتی زبان ءِ ہما کہ لبز کہ فوراً استے، آئی را پہچان بیان، چو کہ گروک ترا گوشت۔ و بجلی نیست، اڑے گروک نیست، بلوچی گروک باز معنی دے گئے، اردو ءِ، فارسی ءِ، بجلی و برق آ معنی دے گا نہ۔ آ یک گروک دے گئے۔ شما استے وتی ہما لیول ءَ کم کار بندے، وتی مائنڈ لیول ءَ کم سیٹ کنے زیادہ۔ حد ءَ چہ گیش۔ چی غلامی قوم ءَ دگہ چے کت کن؟ کم از کم وتی لبزانی توکا من ہم زاناں کہ اے وقت من گوں شما تران کنگا آں، من بازیں ہبر انگلش یا اردو منی توکا کارمرز بی، چیا کہ من یک شہری اربن لائف گوازینگا آں۔ نوں اگر یک کلانچا چے، دشتا چے یا بالگترا چے مردم بیت، آ واقف نہ، یک مردم منی کرا اتک رندانے ادا چنا اتک یک زیری ملا یہ سورا، گوشی منا آپی واد لوٹی۔ شما ترجمہ کنے تے، آپی واد مینز؟